سلام كبويتانا مدحانينا يسوس كريستوس مسكولاتكم يخون فقرات أحواتي كميت خونو عدلهم كبري نأملاخ يخون هجي تصولتي كهلوانا أملاخ مسجن ناي تصولت جزي كهلوانا أتكال مدباتنا كنكت صولينا ناي مسكرنت جزي ناي تمرت جزي كمتي ويتها تسقو زبزحلنا كنكتصلو ኢና ሕጂ ግና ናይ ጾሎት ግዜ ክህልወና ይከብሪና ኣምላኽ ይሁን ኣምላኽ መስገን ኣብ ህይወትና ዘሸግረና ዘበለ ዝተፋላለየ ነገር የጋጥመና ኣብዚ እዋን እዚ ብዝተፋላለየ ኩነታት ንሓልፍ ዘለና ሰባት እቲ ፈተናታት በበይኑ ዓይነት ፈተናታት ንሓልፍ ኢና ሕጂ ገሊኡ ፈተና ግን እንታዩ ኣብ ህይወትካ ኣብቲ ናብራኻ ውሽጢ ኣትዩ ዲስቶርት ይገብሮ ማለት የበላሽዎ ኣብቲ መገድኻ ኣብ ጉዕዞኻ ነነው ደብለካ ፈተናታት ከዓ ኣሎ ሕጂ ኣብ ኩሉ እናሓልፎ ፈተናታትና ግና እግዚአብሔር ምሳና ኣሎ እቲ ፈተና እንታዩ ማዕበላት ክኸውን ይኽእል እዩ ማዕበል ተርኢናየ ብርቱዕ እዩ ማይ ደምሳሲ እዩ ማይ ኣይሄ እንድሕርኢናየ ሕጂ ደምሳሲ እዩ ብርቱዕ እዩ ንማይ ክኽልክሎ ዝኽእል የለን ማይ ሱናሚ ርኢናዮ ኣለና እዚ ማዕበል ናይ ሱናሚ ኣብ ዝተፈላለየ ዜናታት ገለ ንርኢ ኢና ማዕበል ብርቱዕ እዩ ማዕበል ዘይሕዞ ነገር የለን ንዓባይ መርከብ እንታይ ይገብራ የጥሕላ ማዕበል ብጣዕሚ እዩ ኣናዋፂ እዩ የናውፀካ እዩ ንመርከብ ከመይ የናውፃ ንሃገር ከመይ ይድምስሶ ማዕበል ወይ ድማ እዚ ውሕዝ ማለት እዩ ውሕዝ ይብሎ ቃል ኣምላኽ ውሕዝ ብርቱዕ ውሕዝ እንታይ ገብረካ ካብ ሱሩ ይምንቁሶ ነቲ ኣግራብ ንዓብዪ ገረም እንታይ ገብሮ ካብ ሱሩ ይምንቁሶ ማለት እዩ ሕጂ ፀላኢ ድማ ኣበርቲዑ እዩ ዝመፅእ ክመፅእ ከሎ እንታይ ይገብር ኣብ ህይወትና ሓደ ግዜ ከም እነስተውዕሎ ኣበርቲዑ ይመፅእ ማለት እዩ ቃል ኣምላኽ ኣብ ኢሳያስ 59 ፍቕዲ 19 ደሎ ከንብቤ እምበኣርሲ ስም እግዚኣብሔር ካብ ምዕራብ ክብሩ ከዓ ካብ ምብራቕ ፀሓይ ክፍራሕ እዩ ካብ ኩሉ ክፍራሕ ኢልዎ ፀላኢ ከዓ ኢልዎ ከም ውሕዝ ደሪኹ እንተመፀ ትንፋስ እግዚኣብሔር ክሰጎ እዩ ከም ምንታይ ኢልዎ ከም ውሕዝ ደምሳሲ ኮይኑ ይመፅእ ፀላኢ ደምሳሲ ኮይኑ በርቲዑ ይመፅእ ንሕና እንድሕር ደቂስና ግን ኣብ ከምዚ እዋን እንድሕር ደቂስና እንታይ ይገብር ድሌቱ ገይሩ ብዘይ ምንም ፀገም ድሌቱ ኣብ ሪሱ ይኸይድ ማለት እዩ ኣብ ራሱ ዝኾነ እዩ ናይ ፀላኢ ሓይሊ ሕጂ እንታይ ኢልዎ ፀላኢ ከም ውሕዝ ክመፅእ ከሎ ከም ምንታይ ከም ሲምፕል ኣይኮነን ድመፅእ ከጥፋእካ ካብ ሱርካ ከጥፋእካ ዝተፈላለየ ነገርካ ክድምስስ ዝመፅእ ናይ ፀላኢ ሓይሊ ፀላኢ ከም ውሕዝ ደሪኹ እንተመፀ ትንፋስ እግዚኣብሔር ከዓ እንታይ ይኸውን ካብኡ ንላዕሊ ደሪኹ ይመፅእ ክብሪ ንኣምላኽ ይኹን ናይ እግዚኣብሔር ትንፋስ ግን ካብዚ ንብሎ ዘለና ካብ ናይ ሱናሚ ሓይሊ ካብ ናይ ውሕዝ ሓይሊ ካብኡ ንላዕሊ ኮይኑ ግን እንታይ ይገብር ናይ እግዚኣብሔር ሓይሊ ግና ጣልቃ ይኣቱ ክብሪ ንኣምላኽ ይኹን እንታይ ኢልዎ ትንፋስ እግዚኣብሔር ግና ክሰጎ እዩ ይብለና ክብሪ ንኣምላኽ ይኹን እንታይ ክገብሮ እዩ ክሰጎ እዩ በኢየሱስ ክርስቶስ ስም ዝኸብደና ዘበለ ኩሉ ናይ ፀላኢ ሓይሊ ደሪኹ ዝመፅእ ኣብ ህይወትና ብዝተፈላለየ ኩነታት ዘባሳጭ ዘበለ ርእስኻ ዘድንን ዘበለ እስኻ ኣይጠቅምኒኻ ዩኣር ሚኒንግለስ ዝብል ናይ ፀላኢ ድምፂ በኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ ይበተን ይብል ኣለኹ በኢየሱስ ክርስቶስ ስም ፋሕ ይብል ኣለኹ ደሪኹ ድመፅእ ናይ ፀላኢ ሓይሊ ደሪኹ ዝመፅእ ክፉእ መንትግ ናይ ዲያብሎስ ፍላፃ በኢየሱስ ክርስቶስ ስም ይበተን ካብ ህይወትና ናብ ሕማቕ ዝመርሕ ንመንእሰያትና ናብ ሕማቕ ዝመርሕ ኣጋንንታዊ ኣሰራርሓ ናይ ፀለማት ኣሰራርሓ ሓይሊ ፀላኢ
بيسوس كريستوس لوم يبتح يبلالله أبي هوتنا ديستورت خجبر زمت زبالة كباتاتن كمت زمت زبالة بسج زجبر منفس زرس خزدنن منفس بيسوس كريستوس يجان حله لهم عندي زباتاتن منفس أب كل انتنا آتيو زباتاتن منفس أب حدر آتيو زباتاتن منفس بيسوس كريستوس لوم يبتح يبلالله لوم يفرس يبل الله بيسوس كريستوس أرجتات ديابلوس بيسوس كريستوس لألدبالة حسابات ديابلوس بيسوس كريستوس يبتن يبل الله لوم يسوق بيسوس كريستوس يسوق له بيسوس كريستوس يسوق الله حبيوتنا كباتاتن زمت منفس بيسوس كريستوس لوم جن يبتن يبل الله كبري نعملخ يكون كنقص لاينا زيا ጸሎት كبري نعملخ يكون اب مزمور داويت كنقصلينا اب مزمور داويت كي 29 مزمور داويت مبل 29 مزمور فدي 10 تايلو እግዚአብሔር ኣብ ልዕሊ ማይ ኣሂ ተቐመጠ እግዚአብሔር ንዘል ዓለም ነጊሱ كقماتيو إلوا كبري نسمو يخون أملاخنا حيال أملاخي انتايلو إزي أبيهر عبلا لي ماي أيهي اتزتف ماي اتزدمسس ماي تلاقي عبلا لي يقنا انتاي كقبري نحيزي أبيهر حيل قنا عبلا لي كقمات أيو إلوا سمو يبارخ ماي أيهي كوينو زمت ناي ديابلوس حيلي زتفعل نجارك خبالاشو زمت حيل ناي ديابلوس جنريشن قصيرو زمت ناي ديابلوس حيلي مرقم كوينو زمت ناي ديابلوس حيلي بيسوس كريستوس سبلو ما أنت يبتني بلالله كبيوتنا لومي يفرس يبلالله بيسوس كريستوس لومي يفرس يبلالله لومي يبتني بلالله تنفاز እግዚአብሔር يسقوقو يبلالله بيسوس كريستوس فاح يبل يبلالله بإيسوس كريستوس سم سلطان يبتن يبلالله كلنا خبالاشو زمت ناي ديابلوس ما سرتي ناي ديابلوس ما سرتي تعنا خبالاشو زمت مجباتك خبالاشو زمت رسخا زدنن ጭንቀት ዝገብር መንፈስ ስትረስ ዝገብር መንፈስ رسخا كتتف زقبر منفس بيسوس كريستوس لو ما أنت جن فحي بالمدباتهم يبلالله حساباتو فحي يبلالله بيسوس كريستوس سم سلطان فحي بالحساباتو لو مدوم باليخون صبقنا يجزي أبيهر برغت يخون لومي برغت يجزي أبيهر ينجرب كابت لوت ويش ممللاس صلالو زي ولو ابو برهانات يورد يبلالله بيسوس كريستوس بركه እግዚአብሔር ينجرب باب ህይወትና كبري نعملاخ يخون كنقصلينا ጸሎትና ስሙ ዝተባረኸ ይሁን تحال
آمين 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 كبرنا أملاخ يهون بحكي يسوس نحطنا زملس ندليتنا بتصبقنا جار زملء نسنتنا زحدس يسوس سموز تمسجنا يهون هاليلويا مبقر أب قال أي مصحف سامئيل حمشاي معرف أقول له دما كان بوينا سموز تمسجنا يهون هاليلويا انتايلو فلسطيناوያን ከዓ ንዳዊት ኣብ ልዕሊ እስራኤል ክነግስ ከም ዝቐበእዎ ምስ ሰምዑ ቅብዓትካ ምስ ሰምዑ ምብፃሕ ናይ እግዚኣብሔር ምስ ሰምዑ እንታይ ገይሮም ፍልስጥኤማውያን ንዳዊት ክደልይዎ ዳያቡ ንዳዊት ክደልይዎ ንዓኻ ዝደሊ መንፈስ ሰርች ዝገብር መንፈስ ኣሎ ዳዊት ድማ እዚ ምስ ሰምዐ ناب أردي ورده هاليلويا نحنا قنا ناب تعرض خنورد يقبعنا ناب تعرض خنورد يقبعنا ناب تنايت قلوت عردي فلسطيناوያን كأمت يوم أبلسر رفايم فحبلو داوود دمان እግዚአብሔር كديبهم سي أب إيديدو تهبني إيخا إلو حاتتو እግዚአብሔር كأ نداويت ديبهم نفلسطيناوያን رجت أب إيدك خهبكاء بولو داوود دمان بعل راتيم مزه أب أخا داوود سعرم ماي كم زبتن እግዚአብሔር دما نتوم تسألاتي كاب قدمي باتانوم ميلو كبرنا أملاخ يخون باتانوم سلازي سم اتابوتا اتيا بعل راتيم أوتسألا بعل راتيم أوتسألا نتوم زدلايو كبتنوم كلهم እግዚአብሔር كبتنوم كلهم إسرائيل بعل راتيم እግዚአብሔር زبتن نسألاتي زبتن مالتي بعل راتيم مالت እግዚአብሔር نسألاتها زبتن مالتي كبر نسمو يخون كله نعنا زدلينا منفس بستفال عليهم ملكع جيرو هيوتنا خبالاشو زمت منفس مديامنا فليتو كتف زمت منفس دريغو زمت منفس እግዚአብሔር لومي يبتنهم እግዚአብሔር ماي كم زبتن لومي يبتنهم صلاتنا يبتنو زحلالخنا كينغوي نقدميت كينغسغس خلكلنا منفس بيسوس كريستوس لومي كن يثبتن مأسرت زخوننا زبله ناي شغارا مأسرتي ناي ولف مأسرتي لومي يبتن بيسوس كريستوس كاب دقنا يبتن بيسوس كريستوس يبتن حسابو يبتن ماي كم زبتن بيسوس كريستوس براك يهون يفرس حسابو بيسوس كريستوس كابنا اشتو دقنا ما أسرت خوينو زمت زبله لومي يبتن لومي حسابو فح يبل بجيتا بيسوس كريستوس فح يبل حسابو يفرس بيسوس كريستوس ماي كم زبتن እግዚአብሔር نصلاتنا لومي يبتنو بيسوس كريستوس لومي مفتاح يخون لومي بركة እግዚአብሔር من جربا بيخون أب هيوتنا لومي ململام يخون لومي شالوم يخون لومي مملأ يخون لومي مفتاح يخون أب هيوتنا بحق مفتاح يخون እግዚአብሔር مفتاح يكبر زتقوات أنا زبالة كل حطوتات لومي يملس سلام እግዚአብሔር يملأ أيون هيوتنا شالوم يخون طعم دقاس يخون كاب والفي كاب مأسرتي كاب استفالالي ناب زيت دليو زمرح زبالة كفوء نجر بيسوس كريستوس لوم الجنا كريستوس يسوسي أباي زنبر زولو مبال يخون اتما انتاي زموتن زتنسأن كريستوس يسوس من انتاي زحلف اللي يسوس ود أملاخ بوي ازلخو كم زبالة لومي أبيوتنا ازنجر يخون لومي ازنجر زي أبيوتنا يخون እግዚአብሔር كاب سلطانو እግዚአብሔር صباوت كاب زوفانو እግዚአብሔር لومي بركة እግዚአብሔር ينجرب بابيوتنا بركة እግዚአብሔር ينجرب كل عينت بركة كل عينت منفسهم مدرهم بركة يخون
ምብጻሕ ይኹን በኢየሱስ ክርስቶስ ክብሪ ንስሙ ይኹን ዘን ጥቕስታት ደጊምና ነንብበኒና ነሰላስለን በእንድማ ኣብ ህይወትና ንጸልኢና ጎይታ ይባረኽ እግዚአብሔር ይባረኽኩም ኣብ ካልእ ናይ ጸሎት ግዜ ክሳብ ንራኸብ ንሎማዓንቲ ኣብዚ ከኣኽለና እዩ ሻሎም